با سلام به یکایک شما بینندگان عزیز. امروز شنبه و 2 مای است. با همه شما از آن تنسیتی و کامیابی را تمنا دارم و حالا از خبرهای تازه برایتان معلومات میدیم. وزارت تندرستی تاجیکستان گفت که تا 2 مای در کشور 32 حالت سیرایت ساکنان به بیماری کووید 19 تصدیق شده است. به قول منبع 17 مورد آن در شهر دوشنبه، 5 حادثه در شهر و ناحیه‌های تابع جمهوری و 10 حادثه در ولایت سوات بوده است. بنا به امور نو در 3 روز اخیر شمار گرفتاران در شمال کشور تغییر نکرده است. در این مدت در دوشنبه 10 مورد نو ثبت شده. بار اول به این قطار نام ناحیه‌های تابع جمهوری شامل گردید. مقامات برای آنکه این افراد کی و چگونه با کوروناویروس نو سرایت شدند جزئیات نمیدهند. برخی از ساکنان در شبکه‌های اجتماعی می‌نویسند تفصیلات بسیار مهم است، چون مرزها از نیمه دوم ماه مارس بسته بوده. مقامات تا 30 اپریل موجودیت کوروناویروس را در کشور رد می‌کردند و وضع اپیدمیولوژی را نسبتاً آرام تصویر می‌نمودند. حکومت تاجیکستان روز 30 اپریل در آستانه سفر هیئت سازمان جهانی تندرستی به کشور از سرایت شدن 15 نفر با کوروناویروس خبر داد. مقامات گفتند این موردها روز 29 اپریل تصدیق شده است. ستاد جمهوری مبارزه با کووید 19 با نظر داشت وضع دستور داد که تدبیرها برای مقابله با بیماری و راه ندادن به گسترش ویروس تقویت داده شوند. در این حال بانکی ملی تاجیکستان روز 1 مای غیر منتظره омори بیماران و فوتیدگان از التیهابی 6 را در 4 ماه گذشته در کشور نشر کرد و آن را در حال افزایش تصویر نمود. وزارت تندرستی تاجیکستان تنها درباره گرفتاران التیهابی 6 در 3 ماه اول امسال گزارش داده. آن را در مقایسه با این دوره سال گذشته 169 حالت کمتر گفته بود. در مطلب در سامانه رسمی بانک ملی گفته شده است که در ماه‌های ینور و فوریه و مارس و اپریل 5489 کس به التیهابی 6 یا پنیومونیا گرفتار شدند. به اطلاع دفتر مطبوعات بانک ملی تاجیکستان این رقم نظر به آمار 4 ماه اول سال گذشته 850 حالت زیاد می باشد. معلوم نیست امور کدام از این نهادهای دولتی تاجیکستان درست است و این زید و نقیضی گمانهای را به بار آورده است که احتمال بین نهادهای دولتی کشور رقمهای دیگر میچرخند ولی برای مطبوعات و مردم امور دیگر گفته می شود. تماسهای ما روز 2 مای با دفتر مطبوعات وزارت تندرستی و بانک ملی تاجیکستان برای روشن کردن اینکه امورها از کجا آمدند و چرا از یکدیگر فرق میکنند تا این دم بی نتیجه بود. در صورت دسترس شدن پاسخها برایتان تفصیلات میدیم. در حالی که وزارت تندرستی تاجیکستان امور فوتیدگان از التیهابی 6 را از اول امسال نشر نکرده است، بانک ملی میگوید در 4 ماه 95 کس از این بیماری جان دادند. این رقم در مقایسه با 4 ماه اول سال گذشته 42 حالت بیشتر بوده است. برخی از خبرنگاران میگویند ناشفافی در کار نهادهای رسمی تاجیکستان و دستنورس بودن مقامات برای صحبت با مطبوعات به این و سبب شده است. مسئله التیهابی 6 در تاجیکستان بعد از آن داغ شد که مقامات به نبودن بیماری کووید 19 در کشور پافشاری داشتند، ولی آخر ماه مارس بعد از فوت یک ساکن نویه جبار رسولوف از پنیومونیا اعضای عائله‌اش را به کارانتین گرفتند. همچنین مقامات تلاش کردند که جسد فوتیدگان از بیماری التیهابی 6 را به نزدیکانشان نداده شتابکارانه و زیر چاره‌های سخت دفن کنند. حالا معلوم نیست در بیمارستان‌های کشور چند نفر گرفتاران التیهابی 6 قرار دارند. جبار غلامов معروف با لقب حاجی جبار مالک 55 ساله سلسله داروفروشی ها در کلوب و خدای روحانی شناخته حاجی میرزا شب 1 مای در بیمارستان کسلی های سیرایتی شهر کلوب فوتیده است. او را 2 روز پیش با تب بلند و سلفه خشک بستری کرده بودند. یکی از نزدیکان جبار غلامов 1 مای به رادیو آزادی گفت خواستیم جسدش را به خانه بریم، اجازه نشد، بعد به قبرستان برده دفن کردند. مصاحب ما گفت جبار غلامов را در بیمارستان یک پسرش همراهی میکرد و حالا او در کارانتین است. اعضای دیگری خانواده زیر نظارت پزشکان بودند. جبار غلامов از زمان جنگ داخلی به تجارت دارو روی آورده سلسله داروخانه ها داشت. در حالی که چند نفری نزدیک به جبار غلامов گمان دارند که او بر اثر بیماری همگیر فوتیده است، مقامات تندرستی میگویند او نشانه های التیهابی 6 داشت. صدرالدین غیورов سردار ریاست تندرستی در منطقه کلوب گفت جبار غلامов با نشانه های التیهابی 6 بستری شده بود. تا حال در کلوب سرایت کووید 19 ثبت نشده است میگوید وی. طبق اطلاع رسمی در بیمارستان های منطقه کلوب 112 نفر با بیماری شدید راههای نفس یا التیهابی 6 بستری شدند.
хабаргузори Азия плюс менависад ки шаби дирӯз ҳавопаймои махсуси Somon Air ҳайати фаннии созмони ҷаҳонии тандурустӣ ва 3.6 тонна маҳлули метадон гидрохлоридро бо худ овардааст. Ба қавли ин хабаргузорӣ, ҳавопаймои мазкурро барномаи рушди Созмони Милали Муттаҳид барои овардани доруворие ки ба баъзи гирифторони ВИЧ зарур аст ташкил кардааст. Афроде ки ин бемориро доранд бештар аз ҳама дар нисбати COVID-19 осебпазир буданд. Тариқи ин ҳавопаймо бо мусоидати сафорати Олмон ва ҳайати аврупоии мустақар дар Тоҷикистон ки шаҳрванди Аврупо буданд, душанберо тарк карданд. Дар ин байн аз сафорати Тоҷикистон дар Олмон ба Азия плюс гуфтанд ки баъзе аз шаҳрвандони Тоҷикистон бо ин ҳавопаймо ба ватан баргаштанд. Биби хонум Дарвешзода, сухангӯи вазорати тандурустӣ, гуфтааст ҳоло барномаи кории ҳайати фаннии созмони ҷаҳонии тандурустӣ барои онҳо маълум нест. раиси ҷумҳурии Афғонистон Ашраф Ғанӣ ва рақиби ӯ Абдулло ба созише наздик омаданд ки метавонад ба кашокашу якмоҳаи миёни онҳоро ки ба музокироти сулҳ бо Толибон ва мубориза бо буҳрони ҳамагири COVID-19 монеъ гаштааст хотима гузорад. Рӯзи 1 май Абдулло дар як силсила паёмҳои твиттерии худ гуфт ки дар гуфтушунид бо Ғанӣ барои хотима бахшидан ба буҳрони сиёсӣ пешрафт ҳосил карда ва рӯи як қатор усули ҳалли эҳтимолии мушкил ба мувофиқа расидааст. Вай ҷузъиёти созишномаро пешниҳод накардааст. Абдулло ки қаблан бар пояи қарордоди бо миёнҷигарии Амрико дар давлати Ғанӣ раиси иҷроии ҳукумат буд, аз қабули натиҷаҳои интихоботи президентии моҳи сентябри соли гузашта сарпечӣ кард. Гуфта мешавад ин интихобот бо қонуншиканиҳои зиёд ва ширкати нокифояи райдиҳандагон ҷараён ёфтааст, аммо Ғанӣ онро қонунӣ шумурд. Президенти Қазоқистон Қосимҷомарт Тоқаев бо як фармони худ Дариға Назарбоева раиси Сенат ва духтари раиси ҷумҳурии пешини Қазоқистонро аз мансаб барканор кард. Маълум нест ин тасмим ба чӣ рабт дорад. Тоқаев 2 май дар Твиттер барои кори пурсамар ба Дариға Назарбоева сипос гуфтааст. Дариға Назарбоеваи 57-сола моҳи сентябри соли 2016 бо фармони падараш вакили палатаи болоии парлумон Сенати Қазоқистон таъин шуд. То он дам ӯ таи чанд сол муовини сарвазир буд. Дар Сенат Комитаи умури муносибатҳои байналхалқӣ, дифоъ ва амниятро раҳбарӣ мекард. Назарбоева моҳи марти соли 2019 пас аз истеъфои падараш Нурсултон Назарбоев ва президенти муваққати Қазоқистон эълом шудани Қосимҷомарт Тоқаев раиси палатаи болоии парлумони он кишвар интихоб гардид. Бино ба қонуни асосии Қазоқистон раиси Сенат шахси дуввум дар ҷумҳурӣ аст ва дар сурати истеъфо ва ё фавти раиси ҷумҳурӣ амалкунанда идораи давлатро ба даст мегирад. Зимнан Қазоқистон рафтуомади ҳавоии дохилиро ки аз сабаби сирояти коронавирус мутаваққиф шуда буд барқарор кард. Акнун мусофирон ва ширкатҳои ҳавоӣ бояд меъёрҳои бедоштиро ҷиддитар бигиранд. Ба дохили ҳавопаймо фақат мусофироне роҳ дода мешаванд ки санади муоинаи тиббӣ бо набудани бемории COVID-19ро дошта бошанд. 1 май ширкатҳои ҳавоии Қазоқистон парвозҳо дар хатсайри Алмато Нурсултонро барқарор карданд. ин амал дар чорчӯби бартараф намудани карантин амалӣ мешавад ки қадам ба қадам татбиқ хоҳад шуд. раиси полиси нақлиёт Талгат Толибов мегӯяд иҷрои меъёрҳои амниятиву беҳдошти ҷиддан назорат мешавад. сабтином ва иҷозати парвоз дар ҳоле дода мешавад ки мусофир тафтиши зидди коронавирусро гузашта бошад ва ин тафтиш набояд муддати аз 7 рӯз бештарро дар бар гирад. хабаргузории Тенгри Ньюз мегӯяд дирӯз дар парвози аввал 6 мусофир чунин санади тафтиши коронавирусро надоштанд ва онҳоро ба ҳавопаймо роҳ надоданд. طبق دستورهای کنونی در تالار انتظاری و هواپیما مردم نباید با هم نزدیک شوند. در داخل هواپیما مسافران در کرسی‌های نزد تیریزه و راهرو میشینند. کرسی مابین خالی می باشد. بعد پرواز هواپیما باید دزینفکسیون کرده شود. روز 4 مای پروازها از الماتا و نورسولتان به شهرهای قزل ارده، پتروپاولوسک، اوست کامینوگورسک و چند مرکز دیگری ولایت‌های قزاقستان اجازه داده می‌شوند. فروش بلیط‌ها آغاز یافته است. گزارش میرزانبی خالقزادро тамошо кардед ва бинандагони азиз, агар шумо наворҳои корбарони моро дар Ozodivideo дида бошед, аз ҷумла видеои ин субҳ нашр шуд аз ноҳияи ҳамадонӣ ки нишон медиҳад чӣ гуна техникаи кишоварзӣ ба мубориза бо коронавирус сафарбар шудааст, яъне кӯчаҳоро безарар мегардонад. дар ин байн як соҳибкори тоҷик пешниҳод кардааст ки дар даромадгоҳи биноҳо ва бозорҳои Тоҷикистон дастгоҳи дезинфексия барои одамонро насб кунанд. тафсилотро аз кайомарзӣ ато мешунавем.
صاحبکار تاجیک در شهر خوجند دستگاه خودکار دیزینفکسیا و یا ضد عفونی را ساخته است که میگوید در صورت نصب کردن در درآمدگاه بیمارستان ها و یا اداره های پررو جریان دیزینفکسیا را آسان میکند و پیش راه گذرش ویروس را میگیرد. فضل‌الدین احمدوف صاحبکار تاجیک و مالک کارخانه مبل سازی فیض در شهر خوجند میگوید پس از دیدن یک گزارش از تلویزیون قزاقستان نمونه چنین یک دستگاه ضد عفونی را دید و تصمیم گرفت که آن را بسازد. خب بینندگان عزیز، شما خبرهای تازه را از من شعلای گلخواجه میشنوید و باید بگویم که در این اواخر ما از شما کاربران عزیز نوارهای زیاد میگیریم. از جمله در این شب و روز رمضانی بیشتر شما برای ما نوارهای میفرستید از جریان آنکه چگونه در این شب و روز از بیکاری و در کرانتین خوراکهای زیاد آماده میکنید و نشان میدید که با این خوراکها میخواهید دیگران را نیز خرسند کنید. و ما البته این نوارها رو در کانال خودمان در آزادی ویدیو جای میدیم، زیرا در برابر دیگر خبرهایی که ما نشر میکنیم و اکثرا در این اواخر خیلی غم انگیز هستند، بودن این گونه نوارهای تفریحی فکر میکنم برای بولیدگی روی شما کاربران عزیز مهم است. هرچند برخی از دیگر کاربران میگن چرا آزادی ویدیو این گونه نوارها را نشر میکند. خب این نظر شما بینندگان عزیز است، باید این گونه نوارها در کانال جای داشته باشند و ما منتظر نوارهای دیگری شما کاربران عزیز هستیم تا که دیگران نیز ببینند شما در این شب و روز چیکار خواهید کرد. و تشکر میگویم که شما گفته های ما را به نظر میگیرید و هنگام ثبت این نوارها الفاظ قبیح را استفاده نمیکنید، خیلی با ادبانه صحبت میکنید. ما این را قدر میکنیم و سپاس میگیم از همکاری هر یکی شما و بازم انتظار همکاری بیشتر از این هستیم. و در پایان صحبت از قرب اسعار خارجی برای امروز به شما معلومات میدیم که از طرف بانک ملی این گونه معین شده است. $1 10 سومونی و 24 درم است. 1 یورو کمی بیش از 11 سومونی ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی 135 سومونی و 30 درم را تشکیل میدهد که در قیاس با روز گذشته نزدیک 3 سومونی کمتر می باشد. خب بینندگان عزیز، این چند خبر تازه بود که خواستیم با جمع همکارانمون در این صبح روز شنبه یا که در این روز شنبه برای شما بگیم و امیدوارم که تا آخر صحبت ما رو همراهی کردید. برای همه شما پیش از همه در این روزها صبر میخواهیم، تحمل میخواهیم، سلامتی میخواهیم و تشکر میگیم که با ما هستید و البته فکر میکنم که این روزها میگذرند و بازم زندگی به مجرای خود برمیگردد. تا صحبت های بعدی، خدا نگهداری هر یک شما عزیزان باشد. خود و نزدیکانتان را احتیاط کنید.